السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مرة أخرى في تتمة لنفس الدرس اللي هو المعادلات والمتراجحات. إذا كنا وقفنا آخر درس في الحالة الثانية. الآن غادي نمروا الحالة الثالثة اللي ممكن تجي يعني إذا الحالة الثالثة اللي هي زعما كتكون المعادلة بهذا الشكل، يعني بحالاش اللي هي معادلات كتكون تحتوي معادلات تحتوي على كسور. Donc, le deuxième cas, ou bien le troisième cas, c'est les équations qui contiennent des fractions. On va voir ça. Donc, avant, je crois qu'il y a un petit théorème, je voudrais rappeler, c'est que si on a, par exemple, A sur B égale à C sur D, alors on peut le traduire d'une autre façon, c'est on peut multiplier A par D, donc c'est la même chose que multiplier A par D, et B par C, B fois C, donc ça c'est la même chose que ça, d'accord? Donc on va l'utiliser, on va voir un exemple. إذن هنايا هذه خاصية لما تكون عندنا مثلا A على B كتساوي C على D، هي نفسها وكأننا هي نفسها وكأننا A فوا B كتساوي B فوا C، نفس المسألة هذه هي هذه. إذن حنا نستعملوها دابا نشوف في مثال مثلا المثال ديال واحد الكسر ديال المعادلة اللي فيها كسر، مثلا زائد 5 على 3. إذا 3x ناقص 1 على 7 كتساوي جزء x زائد 5 على 3. دائما الهدف ديالنا شنو هو نعزلو السيار الرياضيين اللي فيهم x، ياك؟ هنا عندنا كسور، شنو غنديرو؟ كاين بزاف الطرق. المهم ربما الاستاذ ديالكم غادي يقول نوحدوا المقامات، ممكن حتى هذه، ولكن غنستعملوا حنا هذه الخاصيه اللي قلنا في الاول اللي هي شنو هي؟ غنضربوا هذا في هذا وهذا غنضربوا في هذا. اذا شنو تعطينا؟ هي 7x ناقص 1 3x اسمح، هي 3x ناقص 1 في 3، اذا في 3 كتساوي 7 في هذا الشيء، 7 فين؟ بجوج x زائد 5. Donc, on va utiliser cette propriété qui dit, donc on va multiplier le 3x moins 1 fois 3, et puis 7 fois 2x moins 5. Et comme ça, on s'est débarrassé des fractions. وبهذه الطريقة احنا تخلصنا من الكسور، ولا عندنا المسألة فقط هي 3. طبعا عادي، هذا فقط غادي نقبطو ونحاولو نفككو هذا. إذا نديرو 3 نضربوها في 3 إكس هي 9 إكس، يعني نضربو في هذا الشيء، و3 غنضربو في هذا، ياك؟ ناقص 3 في 1 هي 3 كتساوي عاوتاني نفس المسألة غادي نضربو هنايا 7 في 2 إكس هي 14 إكس، و7 في 5 هنا عندنا زائد نحتفظوا بزائد، طبعا 7 في 5 هي 35. وبالتالي اذا شنو غنديروا؟ يا اما غنجيبوا هاد الاكس 9 اكس نجيبوها لهنايا باش نجمعوا الاكسات في جهه وحده، ولا نجيبوا 14 اكس ونجيبوها لهنايا ونجمعوا لهذا بحال اللي بغينا نديروا. اذا شنو غادي نديروا؟ نحاولوا نجيبوا مثلا 14 9 اكس لهنايا، نخليو هنا 3 ناقص 3 كتساوي 14 اكس ناقص، لان 9 اكس قلنا غادي نجيبوها من هذه الجهه غادي تولي لنا هنا عندنا زائد، يعني 9 اكس يعني بحال يعني موجبه غتولي لنا سالبه. اوكي، دونك سكون فا فير
On va juste essayer d'isoler les x, c'est-à-dire plutôt les réunir. D'accord? Donc on va juste 9x ici, on va le ramener de l'autre côté, et puis ça va changer de signe, bien sûr, n'est-ce pas? Parce que ici c'est positif, donc il va devenir négatif. Et puis on va laisser les 35 ici. Je vais essayer de libérer un peu d'espace ici. Et voilà, et voilà, et voilà. C'est bon. Et un peu ça. Ok, c'est bon. On va continuer. Donc, je vais aller ici. Donc, on a donc 14x. Donc, je vais l'écrire encore ici. Donc, c'est moins 3 qui est égal à 14x moins 9 plus 35. Qu'est-ce qu'on va faire? Donc, c'est moins 3 en fait, qui est égal à 14x moins 9x. Alors, moins 9x ici. C'est quoi? C'est moins 5. Oh, c'est plutôt 5x, n'est-ce pas? C'est plutôt 5. Plus 35. Maintenant, il faut se débarrasser des 35. Bon, ou bien du moins 3. Donc, le 35, on va le ramener de l'autre côté. Donc, il est positif ici, il va devenir négatif. Donc, c'est moins 3 moins 35 qui est égal à 5x. إذا شنو درنا 35 حاولنا نرجعوا للجهة الأخرى وبالتالي ناقص 3 ناقص 35 هي ناقص 38 كتساوي 5x. إذا شنو بقى لنا؟ إذا 5x يعني هي 5 فوا x. شنو هي العكس أو المقابل ديال الضرب هو القسمة. إذا غادي نجيبو لهنا غادي نقسمو. نديرو ناقص 38 على 5 هي اللي كتساوي لنا x. وهذا هو الخارج ديالنا. مزيان. هذا هو الخارج ديالنا. غادي نحاولو نأطروها باش تبان لكم. هذا هو الخارج ديالنا. ندوزو الحالة. ربما تجينا حالات أخرى. ربما كاين طرق أخرى باش يمكننا نخرجوا هاد عندنا الكسور. المهم غادي نشوفوها إن شاء الله في أمثلة أخرى. غندوزو للحالة الرابعة ومن بعد ربما نرجعوا لهذا المثال هذه. الحالة الرابعة هي لا نبدلو هذا. إذا نبدلو الحالة الرابعة. شنو هي؟ هي لما مثلا donc on passe à un autre cas lorsque x est égal à a au carré. وطبعا عطيني x كتساوي هاد الحالة هادي x كتساوي a أس جوج أو a مربع. إذا في هاد الحالة كاين كيفاش غادي نخرجوها؟ كاين يا إما هنايا طبعا على حسب يعني القيمه ديال ا هي اللي كتحدد لنا كيفاش يمكننا نخرجوها. اذا كاين الحاله الاولى اذا مثلا كان ا كيساوي صفر. دونك سي ا est égal à 0 la solution donc x est égal à 0 automatiquement. Donc cette équation n'a qu'une seule solution qui est x égal à 0. إذا كتساوي صفر معناتها عندنا x مباشرة عندنا فقط حل واحد هو a كتساوي هذا. وإذا كان مثلا a أكبر من صفر إذا كان a أكبر من صفر شنو عندنا؟ إذا المعادلة هنايا المعادلة مالها
عندها جوج ديال الحلين، يعني يا اما اكس كتساوي جذر مربع ا او اكس كتساوي ناقص جذر مربع ا. وهادشي غادي نشوفوه. دونك si a est supérieur à 0, soit x est égal, donc il a l'équation a deux solutions. C'est x est égal, soit x est égal à la racine de a, soit x est égal à moins la racine de a. Le troisième cas, إذا كان مثلا a أقل من صفر، اللي هو مثلا إذا في هذه الحالة شنو كيوقع؟ ما كيمكنناش، المعادلة ما عندها حتى حل. المعادلة ليس لها حل. Dans ce cas, si a est inférieur à 0, ça veut dire que l'équation n'a pas de solution dans R. ليس لها حل بالمناسبة في R، يعني مجموعة الأعداد الحقيقية. Donc, n'a pas de solution dans R, c'est-à-dire l'ensemble des nombres réels. Ok. On va voir un exemple pour comprendre comment ça se passe. Mais avant de passer à l'exemple, je vous rappelle sur une identité remarquable que vous utilisez pas mal de fois, qui est a au carré moins b au carré, et on va l'utiliser souvent pour résoudre les équations, est égal à a plus b facteur de a moins b. Donc il faudrait se rappeler de cette densité. إذن هذه المتطابقة الهامة كتقول بأن a أس 2 ناقص b أس 2 كتساوي a زائد 4 معامل a أو في a ناقص b. نستعملوها ونشوفوها مثلا. إذن مثال 3x مثلا ناخدو هاد الهذا زائد جوج الكل أس 2 ناقص 9 كتساوي صفر. Donc 3x plus 2 au tout carré moins 9 est égal à 0. Si on veut utiliser ou bien appliquer cette identité, où est le A et où est le B? Donc ça c'est le A et ça c'est le B. ça. إذا كيفاش نطبقوا هذه المسألة؟ نشوفوا شنو هي. إذا هذه كلها هي A، وهذه ولا و B ماشي هي هذه. B هي شنو؟ السميح لأن غلط. هذه ماشي هي B، نرجع. B بالأحرى شنو هي 3. علاش؟ لأن 3 أس 2 هي كتعطينا 9. 3 أس 2 هي 9. وهذه 3 إكس زائد جوج هي A ماشي يعني. إذا شنو نطبقوها؟ ساهلة، غادي نديرو هذه شنو هي غادي نفككوها. جينا هي ياك يكون A ناقص 3 لأن هي ب 3 أس 2 هي 9 في 3 إكس زائد جوج زائد 3 كتساوي صفر. إذا وبالتالي غادي نجيو لهنايا ونخرجوها. إذا 3 إكس ناقص تولي 3 إكس هنايا. هنا جوج ناقص 3 هي ناقص 1 في 3 إكس هنا نحتفظ بها. هنا جوج زائد 3 هي 5 الكل كيساوي صفر. وهنا كنرجعوا لذاك اللي كنا شفنا الخاصيه بان ا في بي كتساوي صفر. ا كتساوي اما ا كتساوي صفر ولا ب كتساوي. اذا هي يا اما 3 اكس ناقص 1 كتساوي صفر او 3 اكس زائد 5 كتساوي صفر. Donc ça revient à ce qu'on a fait avant. Donc c'est juste, c'est comme si on avait A fois B est égal à 0. Donc c'est ou bien A est égal à 0 ou bien B est égal à 0. C'est ce qu'on fait. Donc ça revient à résoudre deux équations. Donc c'est 3x moins 1
Donc, on va ramener le moins 1 de l'autre côté et ça devient 3x est égal à 1. إذن هذا دينا هذا الناقص واحد لهيه شنو هذا؟ ولا العكس ديالو، لأن صفر زائد واحد هو واحد، وبالتالي ولاتنا هنايا وثلاثة إكس خصنا نتخلصوا من الثلاثة. شنو درنا؟ إذا نقسموا على ثلاثة ونقسموا على ثلاثة تولي لنا هي إكس تساوي واحد على ثلاثة. إذن هذا هو النتيجة. هنا كذلك عاوتاني 3x زائد 5 شنو غنديرو؟ هاد زائد 5 نديوها للهيهات وغادي تقلب لو سين ديالها، يعني الإشارة ديالها غتولي لنا هي ناقص 5. لأن عندنا صفر، لاحظوا معايا عندنا صفر أصلا، يعني بلا ما ناقص 5 يعني صفر ناقص 5 هي ناقص 5. وهنا خصنا نقسموها بثلاثة، نقسمو على 3 ونقسمو على 3 هي تعطينا ناقص 5 على 3. هذا هو الخارج ديالنا. سهل معي، ها؟ هذا هو الخارج. مزيان. نشوفوا تمرين نشوفوا الحالة الخامسة. فالحالة الخامسة هي يمكننا نقول donc on va passer au cinquième cas, peut-être c'est le dernier. donc الحالة الخامسة شنو هي اللي كنستعملوا المعادلة بالتعميل. كنديروا المعادلة بالتعميل، يعني مثلا كتكون عندنا مثال معادلة بالتعميل. يعني مثلا نكتبوها هنايا المعادلة، يعني كنحاولوا نلقاو الحل بالمعادلة بالتعميل. ومرات كيكون معادلة بالنشر. المعادلة بالتعميل يعني كنحاولوا نوجدوا عامل مشترك. Donc, résoudre l'équation par factorisation, c'est-à-dire on doit trouver un facteur commun dans l'équation. Comme ce qu'on va voir ici, un exemple, plus 1, facteur de 2x plus 3, plus 2x plus 3 est égal à 0. Ce qu'on remarque, c'est qu'on a 2x plus 3 ici et 2x plus 3. Donc ça, c'est un facteur commun. Qu'est-ce qu'on va faire? On va factoriser par 2x plus 3. Donc, facteur de quoi? Facteur de ça. Parce que ça, c'était ce terme fois ce terme. Donc, x plus 1. Et ici, pour retrouver ce terme, c'est plus 1. إذا اش كنديرو؟ كتساوي صفر. إذا شنو درنا؟ عملنا بجوج إكس زائد 3. إذا هنا باش نلقاو هاد الصيغة هادي اللي كانت عندنا في الأول خصنا نضربوها في هادي. هادشي اللي درنا هنا. هادي في هادي كتعطينا هي هادي. زائد اللي بيناتهم هي هادي. زائد واحد. علاش؟ لأن باش نلقاو هادي خصنا نضربو هذا في واحد باش نلقاو، يعني باش نرجعو للأصل. هذا هو اش كنديرو. إذا كنرجعو دائما هي كتولي لنا جوج إكس زائد 3 في يعني هنا إكس هنا واحد زائد واحد هي زائد جوج كتساوي صفر. هي كتولي جوج إكس ناقص 3 كتساوي صفر ياك، أو إكس زائد 2 كتساوي صفر ياك. Donc, c'est ou bien 2x plus 3 est égal à 0 ou x plus 2 est égal à 0. C'est comme ce qu'on a montré la première dans des exemples précédents. Donc, c'est 2x est égal à quoi? Donc, le 3, ça va aller de l'autre côté et ça devient moins 3 parce que c'était moins 3, c'est-à-dire en fait c'est 0 moins 3. 0 moins 3, c'est moins 3. D'accord? Donc, et ici, le x, le 2 va aller de l'autre côté, ça va devenir 0 moins 2. Donc, c'est 0 moins 2. Et puis, c'est x est égal à moins 2. Et ici, x, donc 2 va aller de l'autre côté. Donc, on a la multiplication ici. On va diviser ici. Donc, c'est égal à moins 3 sur 2. إذن هنا كان هناك زائد 2 ولات ناقص 2 وهنا مضروبة في 2 إذن مقسومة على 2. هذا هو الحل. أشكركم على المتابعة وإلى فيديو آخر. وما تنسوش تشاركوا الفيديوهات مع أصدقائكم وتشاركوا معنا وإلى فيديو آخر.